بسم الله الرحمن الرحيم. ماشاءاللہ جی عید دا دن وا عید الاضحی 2023 جمعہ دا دن وا تے سارے دوست اپنے مرنے والے دے قبراں تے فاتحہ نہیں کر رہے ہیں انہاں نوں عید دی خوشی وچ شامل کر رہے ہیں انہاں واسطے سالے ثواب کر رہے ہیں تحفے بھیج رہے ہیں تیرے بھی تو ہی کرے آنا ہے اللہ ہی کرے ہیں اللہ ہی کرے ہیں
لاعبي طلع هذا تعال بسم الله قولي ترى يطلع بسم الله طلع يا الله لا يا ماكنا هذه تصوير بنائي طلع هذا ما كده مرت بھی ہلیا کران گے اے چلا لا طلع ठीक दस मिनट में पूरी दुनिया से जग जानी है पहला वाक्य है जरा मार हां पहला वाक्य है हां ये कदी आ गए रोए खींच लिया फिर असि लाल शाही दरबार के अंदर दाखिल हो रहे हैं जिथे ईद अदा की जानी है لوگ جوک در جوک لال شاہی دربار کی طرف آ رہے ہیں نماز عید ادا کرنے واسطے
ملا بعد دفعه عيد مبارك سر جي عيد مبارك نا بجنه تصویر یاد رکھنا السلام علیکم مبارک سلام عيد مبارك الله يفتح لك رمضان إيدر ها أدا كيتي جاية لا شيء دروازة بيت تلو كابري كرا من جاري كربان كرا ماسيرون أنا بچو ده بڑھنی کدا عيد مبارك جی عيد مبارك جی بابا خوشی بابا مدرو لے آندا تصویر کھچاؤ ٹھیک ہے چلو چلو والله خیر اب ادھر کوئی بول کھڑا کر جا پتہ نہیں کہ میرا
ਅੱਗੇ ਦਿੱਤੇ ਇਹਦੇ ਵੀ ਇਕੱਠੇ ਸਾਡੇ ਇਹਨਾਂ ਮੈਂ ਦੇਤੇ ਇਹਦੇ ਵੀ ਉਹ ਖਲੋ ਜਾ ਖਲੋ ਇੱਕ ਮਿੰਟ ਬੰਦਾ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਨਾ ਸੌਣ ਦਿਆ ਕਿਹੜਾ ਆਵੇ ਨਹੀਂ ਹੋਰ ਮੈਂ ਤੇਹੀ ਅੱਗੇ ਯਾਰ ਆਈ ਸਾਹਿਬ ਵੀਰ ਮਾਰਗ ਭਾਈ ਇਹਦਾ ਫੋਟੋ ਰੋਡ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਜ਼ਿਆਦਾ ਨੇ ਅੱਜ ਚਿਰ ਬਾਅਦ ਮਿਲਿਆ ਇਹਦਾ ਅੰਜ ਮੇਰੇ ਕੋ ਹੋਏ ਯਾਰ ਕੀ ਕਰਦਾ ਹੁੰਦਾ ਯਾਰ ਅੱਜ چلو ٹھیک ہے مہربانی جزاک اللہ جزاک اللہ نہیں لالا جی عید مبارک عید مبارک کریے تو منہ کھاوا یہ منہ ویکن والا وا ਲਹਰੀ ਪੂੜਾ ਹਾਂਜੀ ਮੁਬਾਰਕ خوشیاں والا دینا لوگ بڑے جو شکر السلام علیکم نمبردار جی عید مبارک نمبردار اٹھ کے مل رہا پینا بچارا ਹੁਣ ਇਹ ਤਾਂ ਵੱਡਾ ਸਾਡੇ ਪਿੰਡ 'ਚ ਰਹਿ ਗਿਆ ਐਲਾਨ ਤੋਂ ਨਹੀਂ ਕੀਤਾ ਵੇਖਣਾ ਐਲਾਨ ਇਹਨੂੰ ਕੀਤਾ ਵਾ ਤੋ ਮੈਂ ਨਹੀਂ ਸੁਣਿਆ
ਲਾਣ ਇਦਾਂ ਕੀਤਾ ਵਾ ਵੀ ਮੈਂ ਆਂਦਾ ਭਾਂ ਲੋਕ ਮੁੱਠੇ ਮਾਂ ਬਣਦੇ ਆਪਣੇ ਵੇਦ ਕੀ ਹੋ ਗਿਆ ਅੱਜ ਤੁਸੀਂ ਹੁੰਦੇ ਨਾ ਇੱਥੇ ਅੰਦਰ ਤਾਂ ਨਹੀਂ ਸੁਣਦਾ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਅੰਦਰ ਹੁੰਦੇ ਨਾ ਲਾਣ ਤੇ ਮੈਂ ਕੱਲ੍ਹ ਵੀ ਅਤੇ ਪਰਸੋਂ ਵੀ ਅਤੇ ਬੜਾ ਚੰਗਾ ਆਪਣੇ ਨਕੀਨੇ ਸਨ ਵਿਖਾਲ ਨਕੀਨੇ ਹਸਨੈਨ ਔਰ ਰਹਿਮਾਨਾ ਦੇ ਗੁਲਾਮ ਫਰੀਦ ਟੋਕਾ ਮੌਜੂਦ ਨੇ ਨਾਲ ਦੋਵੇਂ ਮਿਲਾ ਬੜੀ ਗੱਲ ਹੋ ਗਈ ਟੋਕਾ ਈਦ ਇੰਜੋਏ ਕਰ ਰਹੇ ਆ ਸਾਹ ਜੀ ਅੱਛਾ ਹਾਂ ਵਧੀਆ ਹੋ ਗਿਆ ਅੱਲਾ ਦਾ ਛਿਆਲੀ ਘਾਬੇ ਸਕੀਰਿਆਂ ਦਾ ਚੌਕ ਬੜਾ ਮਸ਼ਹੂਰ ਮਰਫ ਚੌਕ ਹੈ ਸਾਰੇ ਵਕਤ ਰੌਣਕ ਰਹਿੰਦੀ ਹੈ ਖੁਸ਼ੀਆਂ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਕੋਈ ਨੀ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਮੁਬਾਰਕ ਹੋਰ ਭਾਈ ਮੁਬਾਰਕ
يا الله شكرا شوارما دے اللہ بلا ایس کریم عید مبارک ہے مہربانی نردے چڑھونی ہے پتہ لگا جو پاکستان وچ نہایت کار ہے تے شوارما دی آپ پکوڑے بھی بنا جیڑا چنگی طرح نا یہ ਮਿਰਚਾਂ ਬਹੁਤ ਪਾਉਣਾ ਮੁਗਾਰਾ ਜੀ ਤਾਂ ਜੀ ਕੋੜਾ ਕਾਰਨਰ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਸਾਰੇ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ بس بس وعليكم السلام جناب يا رب بندے میں ہے بچارے بکھاڑے وچ لال مل جاؤ گے مل گئے بیٹھ گئے السلام علیکم جی وعلیکم السلام السلام علیکم لالا کی حال ہے ٹھیک ٹھاک اچھا بس ہوں کام ہی اس طرح ہوا اب دیکھا کہ ادھر صحیح بننے کتنے بنتی ہے ابھی اس کا ویٹ صحیح ریٹ کٹ نہیں تھا صحیح ادھر نہیں شاید صحیح ہونا جی ہاں Thank you.
ਸਦਾ ਬੋਗਾ ਦਾ ਓ ਉਸ ਤੂੰ ਲਿਖਦਾ ਬੜਾ ਭੱਠਾ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇਰੇ ਕੋਲ ਬੜੀ ਬੜੀ ਪੇਜੀ ਦੀ ਛੇਤੀ ਲਿਖਦਾ ਨੀਗਾ ਤੇ ਹੁਣ ਇਹੋ ਕੰਮ ਕਰਨ ਡਿਆ ولكن رسول الله وخاتم النبيين
وكان الله من المشركين عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما سبحان ربي رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى وسلم وسلم عليه آمين يا میرے خالق و مالک الرحمٰن پاک اللہ رحم سے ایک کتاب میں سے یا اللہ کی صورت آیت کی تلاوت کی ہے میرے خالق میں دوشی پڑھا گیا مولا یہ جو تیرے پیارے خلیل علیہ الصلوۃ والسلام کی سنت کو زندہ کیا گیا ہے میرے خالق و مالک اللہ قربانی کی ہے مولا اس کو تیری عظیم اور مقدس بارگاہ میں تیری اللہ قبول و منصور فرما یا اللہ تیرے پیارے حبیب تیرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں تحفہ پیش کرتے ہیں یا اللہ قبول و منصور فرما یا اللہ تیرے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام کی وسیلے سے یا میرے خالق و مالک اللہ بالخصوص بالخصوص اس قربانی کا ثواب حضرت ابراہیم علیہ السلام اور حضرت سیدنا اسماعیل علیہ السلام کی بارگاہ میں تحفہ پیش کرتے ہیں یا اللہ قبول و منصور فرما یا میرے خالق و مالک اللہ اس قربانی والے نیک عمل کی برکت سے مولا اس بار کے جتنے بھی مرحومی اس دنیا فانی سے چل گئے ہیں اللہ سب کی بارگاہ میں پیش کرتے ہیں اللہ قبول و منظور فرما مولا سب کی حق میں بخشش اور مغفرت فرما یا میرے خالق و مالک اللہ اس قربانی والے نیک عمل کی برکت سے میرے خالق و مالک اللہ اس گھر میں اپنی خیر برکت عطا فرما ان کے دسترخوان میں اپنی خیر برکت عطا فرما یا اللہ اس گھر کو آسمانی زمینی بناؤں سے محفوظ و معمول فرما یا میرے خالق و مالک اللہ ان کی یہ قربانی اپنی بارگاہ میں قبول اور منظور فرما کے یہی ان کے لیے بخشش اور نجات کا ذریعہ بنا اللہ رسول اللہ تعالی علی رسول کریم محمد و آل محمد چلو بہتا نہیں بہتا نہیں ماسا اتنے کی لینا ہاں جی بڑی روٹی ਕਾਲਾ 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 ਚੱਲ ਖਾ ਲਾ ਖਾ ਲਾ ਖਾ ਲਾ